جیڑھے ویلے سوہݨا محبوب تشریف گھن آئے، حضرت اماں آمنہ کیا ٻیٹھی فرمیندی ہے؟ سوہݨے محبوب کوں جھولی اچ پئی ٻیٹھی ہے تے لوری وی ݙیندی ٻیٹھی ہے تے کیا ٻیٹھی آہدی ہے؟ او ٻیٹھی آکھے آمنہ میں جو اڄ میݙا لالا آ ڳئے۔ اے مٹھے محبوب دی تہاکوں شان پیا سݨینداں جو سوہݨا محبوب جیڑھلے تشریف گھن آئے، حضرت اماں آمنہ کیا ٻیٹھی فرمیندی ہے؟ او ٻیٹھی آکھے آمنہ میں جو اڄ میݙا لالا آ ڳئے، ٻیٹھی آکھے آمنہ میں جو اڄ میݙا لالا آ ڳئے، ٻیٹھی آکھے آمنہ میں جو اڄ میݙا لالا آ ڳئے، پئے وڄدے تال خدائی جو اڄ میݙا لالا آ ڳئے، پئے وڄدے تال خدائی جو اڄ میݙا لالا آ ڳئے، ٻیٹھی آکھے آمنہ میں جو اڄ میݙا لالا آ ڳئے، پئے وڄدے تال خدائی جو اڄ میݙا لالا آ ڳئے، پئے وڄدے تال خدائی جو اڄ میݙا لالا آ ڳئے۔ او جݙاں سئیں دا ہویا ظہور، جݙاں سئیں دا ہویا ظہور، جݙاں سئیں دا ہویا ظہور، تھیا جڳ سارا نورو نور، تھیا جڳ سارا نورو نور، ہاں تھیا جڳ سارا نورو نور، پھیلی ہر پاسے روشنائی جو اڄ میݙا لالا آ ڳئے، پھیلی ہر پاسے روشنائی جو اڄ میݙا لالا آ ڳئے، پئے وڄدے تال خدائی جو اڄ میݙا لالا آ ڳئے، ٻیٹھی آکھے آمنہ میں جو اڄ میݙا لالا آ ڳئے۔ او تھیا کرم جو ہے رب اکبر دا۔ ساݙے زور لاوݨ توں صدقے، تہاݙی چپ توں صدقے۔ مت اچی آواز آکھو چا سبحان اللہ، مچھے نکل پوسن۔ اور اتھاں مچھے پڑھݨ والا کوئی کائنی۔ آکھو چا سبحان اللہ۔ اچی آواز آکھو سبحان اللہ۔ اگر مٹھے محبوب دی شان سݨ کے حملاݨی والو، جھوک بودو والو، ضلع ڈیرہ غازی خان والو، تحصیل تونسہ شریف والو، بوہے دے علاقے والو، حضرت مولانا حبیب اللہ نقشبندی دے پروگرام تے آوݨ والو، ہتھ چا کے آکھو سبحان اللہ۔ او تھیا کرم جو ہے رب اکبر دا، گھر آمنہ دے من ٹھار آ ڳئے، جینجھاں کل کائنات نوں تانگھاں ہن، اڄ او عربی سرکار آ ڳئے۔ رنگ لڳ ڳیا ہے بے رنگیں نوں، جݙاں مرسل دا سردار آ ڳئے۔ بݨو ناظر لکھ شکرانے ہن، کل امت دا غمخوار آ ڳئے۔ ہوراں سہرے ڳاون، ہوراں سہرے ڳاون، ہوراں سہرے ڳاون، کھڑے قدسی پھیرے پاون، کھڑے قدسی پھیرے پاون، کھڑے قدسی پھیرے پاون۔ حضرت اماں آمنہ کیا فرمیندی ہے؟ او میݙے خالق شان ودھائی جو اڄ میݙا لالا آ ڳئے، میݙے اللہ شان ودھائی جو اڄ میݙا لالا آ ڳئے، پئے وڄدے تال خدائی جو اڄ میݙا لالا آ ڳئے، ٻیٹھی آکھے آمنہ میں جو اڄ میݙا لالا آ ڳئے۔ او کائنات دے وچ محبوب مٹھا۔ میں تیری خدمت کوئی نہیں رکھݨا، دل ایویں کریندے کہ چا کے ولا تہاݙے اتوں وتاواں چا۔ ہیں؟ اللہ دے بندے، اسیں صبر کر کے آکھݨے، میں آہدا کوئی نہیں رہندا، ماشاءاللہ۔ تے اساں مٹھے محبوب دی تہاکوں شان پئے سݨویندے ہیں۔ انشاءاللہ دل وی ٹھردے پن کوئی نہ۔ ایمان تازے تھیندے پئن۔ حملاݨی والو چپ ٻیٹھے ہو تے کوئی ٻولو ساݙے نال۔ جیڑھا چنڳا لفظ لکھیج ویندے، کوئی مصرع نعت پڑھیج ویندے، آکھو ہک دفعہ سبحان اللہ تاں جنت باغ رہیج ویندے۔ او کائنات دے وچ محبوب مٹھا۔ دھم ڳئی ہے۔ کہیں دا یا چاوݨ آیا، کہیں دا یا چاوݨ آیا، کہیں دا یا چاوݨ آیا، ول واپس خالی ڳئیاں، ول واپس خالی ڳئیاں، پر چاتا حلیمہ دئی جو اڄ میݙا لالا ڳئے، پر چاتا حلیمہ دئی جو اڄ میݙا لالا ڳئے، پر چاتا حلیمہ دئی جو اڄ میݙا لالا ڳئے، پئے وسے سارے خدائی جو اڄ میݙا لالا ڳئے، ٻیٹھی آکھے آمنہ مئی جو اڄ میݙا لالا ڳئے۔ او تھئے کافر سب حیران، تھئے کافر سب حیران، تھئے کافر سب حیران، جا آیا اے جند جان، جا آیا اے جند جان، تھئے کسریٰ دی آن تباہی جو اڄ میݙا لالا ڳئے، تھئے کسریٰ دی آن تباہی جو اڄ میݙا لالا ڳئے، پئے وسے سارے خدائی جو اڄ میݙا لالا ڳئے۔ اوکوں جنت ملݨ محال سمجھ۔ میݙے استاد محترم، جیڑھے میݙے نعت خوانی دے استاد ہن، دعا کریسو کہ اللہ تعالیٰ انہاں کوں سوہݨی صحت عطا فرماوے۔ جناب محمد نواز فردوسی صاحب، انشاءاللہ دل ٹھرسن، ایمان تازے تھیسن۔ بند پیا پڑھدا استادیں دا۔ اوکوں جنت ملݨ محال سمجھ، جس دل وچ سئیں دا ڈیرا نہیں، اتھ رحمت دی قلم نہیں چل سڳدی، جتھ رحمت پایا پھیرا نہیں۔ جو پاک نبی دی حیات شفاعت دا منکر ہے، اوندی شام دا یار سویرا نہیں۔ فردوسی رب اعلان کیتا ہے، جو تیرا نہیں او میرا نہیں۔ ڳیا بت آتش دا خانہ، ڳیا بت آتش دا خانہ، ڳیا بت آتش دا خانہ، جݙاں آیا حبیب ربانہ، جݙاں آیا حبیب ربانہ، جݙاں آیا حبیب ربانہ، دے بھر بت کئی جو اڄ میݙا لالا ڳئے، ٹھٹھے۔